Hello diamonds، I hope you're doing great. اليوم ان شاء الله الفيديو حيكون على كما قريتوا في العنوان، روتيني اول يوم مدرسة. كنت ندوش ودوكا حندير skin care، هيا ندير skin care مع بعض. But before start this video، ما تنساوش كالعادة انه تشتركوا في القناة، تضغطوا زر like، تفعلوا زر الجرس. ودوكا let's get started، خلينا نبداو في الفيديو. Okay، طبعا راني بزاف متحمسه. كتبوا لي في التعليقات اذا راكم نتوما ثاني متحمسين ولا لا لا. طبعا تحمس غير النهار الاول، بقية الايام no. So هيا ندير دوكا skin care، let's go. ودوكا هيا نبداو في skin care. اولا نستعمل هذا الغسول من نيال. شوفوا نفادني بزاف، بصح كل بشره كيفاه، كاين اللي فادهم وكاين لا لا. انا عجبني وفادني كما قلت لكم، وبصح كل بشره كيفاه، كاين اللي والمهم هذا الغسول وكاين اللي اخرج لهم الحب. لذلك انا فادني وعجبني. من بعد نستعمل هذا القشور من فينيس. هذا قشور مقشر، المهم بزاف هايل، ينحي لكم الجلد الميت ولا يعني اثار وحروق الشمس والى اخره. من بعد ندير ماسك النيلة الزرقاء. هذا الماسك بزاف هايل من بيورد، حنخلي لكم رابط الانستغرام تاعها اسفل في صندوق الوصف. هذا النيلة الزرقاء تبيض لكم الوجه تاعكم بزاف بزاف هايلة، ننصحكم بزاف فيها. انه لاحظت بزاف فرق في الصيف من اللي بديت نستعملها، نتوقع في الصيف لاحظت فرق بزاف كبير، لذلك ننصحكم بزاف هذه النيلة الزرقاء، حتعجبكم ثاني وراح تستفادوا منها. هنا نستناها 20 دقيقة ونولي لكم. هنا فاتت 20 دقيقة ودوكا رايحة نغسل وجهي. طبعا اذا ما شفتوش فيديو روتين العناية بالبشرة روحوا شوفوه، بزاف هايل، نشارك معكم كامل المنتجات بالتفصيل اللي نستعملهم. ودوكا راح نستعمل هذا المقشر زيت الزيتون مع السكر للشفاه، تقدروا تستعملوه ثاني لوجهكم وليديكم، ننصحكم به ثاني بزاف. ينحي لكم الجلد الميت وثاني ينحي لكم يعني حروق الشمس والى اخره. ودوكا راح ندير الفازلين. واخيرا نستعمل هذا المرطب كذلك من نيال، بزاف هايل. وهكا نكون خلصنا من skin care. ودوكا راح نوري لكم ال outfit اللي حنلبسو غدوه. اولا عندنا هذه الشوميز البيضاء مع هذه الروبه تاع الجين، ومع هذا الخمار الازرق، وكذلك هذا ال sac الابيض. وهنا عندنا ثاني هذه الساعة ال gris ومع هذه السلسلة. وثاني عندنا هذه ال basket. اكتبوا لي رايكم اسفل في التعليقات في ال outfit اذا عجبكم ولا لا لا. ودوكا حنوري لكم واش حندي معايا في ال sac. اولا ندي معايا هذا ال notebook باش نكتب فيه مثلا الصفحات، يعني الكراريس اللي نجيبوهم مع النواظر وهذو الستيلاوات. وثاني ندي معايا هذه الشمع هذا اللي مثلا كنت توجعني l'appareil ولا نستعملو باش يعني يخف الالم. وثاني ندي هنا السماعات، وهكا يكون ال sac واجد كما راكم تشوفوا هنا. 3 2 1. هذا هو ال outfit اللي راح نلبسه اليوم. كتبوا لي رايكم اسفل في التعليقات. صراحة متكسيتش هكا دخلت القرايه، هذه اللبسه لبستها في العيد الصغير. و yes، دوكا الساعة راهي 7، وعلى 7:15 نروح نقرا. راني بزاف متحمسة parce que دايما في اول يوم متحمس. كتبوا لي في التعليقات اذا نتوما ثاني راكم متحمسين ولا لا لا، وكيفاش كان نهاركم الاول. انا راني متحمسة اولا لانه رحت لشعبه نحبها ونفهمها. حاجة ثانية انه كانوا صحاباتي طاحوا معايا في نفس القسم، وثاني اكتبوا لي اذا صحاباتكم طاحوا معاكم في نفس القسم ولا لا لا. ما تنساوش انه تشتركوا في القناة، تضغطوا زر ال like، تفعلوا زر الجرس، و yes، goodbye، نتلاقاو من بعد، bye، let's go. وهنا راني رايحة نقرا، let's go. اليوم قرينا، واش قرينا؟ قرينا فنية وفرنسي وساعتين المانية. و yes، هذو هما المواد اللي قريناهم اليوم، قرينا غير نص نهار وهذه هي. هذا هو فيديو اليوم، ان شاء الله يكون عجبكم. اذا عجبكم ما تنساوش تشتركوا في القناة، تضغطوا زر like، تفعلوا زر الجرس، وتكتبوا لي كيفاش كان نهاركم، اذا مليح ولا لا لا. Goodbye, see you in the next video, bye.